ڳالهه ته ٻڌو هڪڙي. ها سائين. هي جيڪو پيٽرول مهانگو ٿيو آهي اهو توهان سستو ڪري سگهو ٿا؟ نه سائين. لوڊ شيڊنگ آهي جيڪا ملڪ ۾ اها گهٽائي سگهو ٿا؟ نه ڪو. هي تعليم جيڪا سنڌ جي تباهه آهي هن جو مسئلو حل ڪري سگهو ٿا؟ نه نه. صحت جون سهولتون نه آهن اسپتال ۾ دوائون نه ڊاڪٽر آهن توهان اهي ڪري سگهو ٿا مسئلو حل؟ نه نه. پاڻي ڪونهي درياء ۾ اهو مسئلو حل ڪري سگهو ٿا؟ نه نه مان نه. مٿو ڇا لاء ٿا هڻو ويٺا هتي هروڀرو دماغ خراب ڪيو اٿو. مون کي تپ ٿو هڻي. تپ ٿو هڻي اڳي ئي اسان پنهنجي ڏکن ۾ ڀريا پيا آهيون صدمن ۾ ڀريا پيا آهيون. تپ ڇو ٿو هڻي زبان سان ڳالهاء ني. ڪهڙي قسم جا گراهڪ اهي ياد ٿا ڏياريو اسان کي سڀ صدما يار. ناهن ٺهڻا تنهنجا وار وار. وات سان ڳالهاء تپ نه ٺهرائيندم توسان. اٿ هل وڃ. چڱائي ڪري ته مان چيو توسان ڪچهري به ڪيان سيلو جو وار به ٺاهي ڏي. هروڀرو ٿپ ٿو هڻي موتبر ٿيو آهين تون اسان کي تنگ ٿو ڪرين. اڳي ئي سنڌ ۾ هيڏا مسئلا لڳا پيا آهن تون به مسئلا ياد ڏيار. وار ٺهرائڻ وارو چپ ڪري ويهي وار ٺاهڻ گهڙي گهڙي ڪنڌ ڦيرائين ٿو. ائين ڳالهايان پيو تون مون کي چوين ها ته تون نه ڳالهاء مان پاڻ بزي آهيان تون چپ ڪري وار ٺهراء. ٿپ نه هڻ.